ساچ ءِ ماہینی دیوان، شرگداری ءِ سرنامگ ءَ اولی بار من جمیل مہراب۔ بلوچی شاعری ءَ اینچو شرگداری نہ بیتہ کہ ما شعر ءِ قد ءُ بستار ءَ ازم ءِ کیلو ءَ زانت بکنیں۔ ازم کہ گیشینگ نہ بیت، گڑا شر ءُ ہراب ءِ تفاوت ہوں ظاہر نہ بیت۔ بس نام چارگ بنت ءُ وانوک پیسرا گمان کناں کہ اے شعر مزن نامیں شاعرے ءَ نبیستہ، گڑا شعر ازمی حساب ءَ ہوں مزن بیت۔ شرگداری ءِ رواج نہ گرگ ءِ سوب ءَ مرچی ہوں مئے کرا مستریں شعر ہما ایں کہ مستریں نامی ءَ نبشتہ کتہ۔ بلے میان استمانی لبزانک ءَ ہمے چیز وھدے آئی اے ریچرڈز ءِ دیما کپی، گڑا آ کردی شرگداری ءِ بنیات ءَ ایر کنت۔ چو کہ آ کمبرج یونیورسٹی ءِ لیکچرارے بی، گڑا آ ہما وھد ءِ مستریں ءُ کستریں شاعرانی شعرانی نام ءَ دور کنت ءُ وتی نودربراں دنت۔ نودربر کہ شعراں چاراں ءُ آہانی سرا ہبر کناں، گڑا بازیں کستریں نامیں شاعرانی شعر مستر گوشگ بنت۔ ہمدا چہ کردی شرگداری ءِ بنیات ایر بیت۔ مرچی میان استمانی لبزانک ءَ را ٹی ایس ایلیٹ ءِ شرگداری ءِ ردا بس شعر چارگ بیت ءُ آئی ءِ ازم ءِ سرا تران کنگ بیت۔ بلے مئے کرا شاعر ءِ نام چارگ بیت، شعر مزن ءُ کسان گوشگ بیت۔ بلوچی ءِ بازیں شعرانی دپترانی پیشگالانی تہا گوشگ بیت کہ پلان شاعر ہمے واستا مزن ءُ جوانیں شاعرے کہ آئی ءَ راستی دیما آرتہ۔ عبدالرحیم ظفر ہانی منی ماتیں وطن ءِ پیشگال ءَ نبشتہ کنت۔ مبارک قاضی ءِ شعرانی دپتر ہانی منی ماتیں وطن مرچیگیں راستیں جاورانی یک انچیں پر اثر ءُ دردناکیں وڑ ءُ اندازے ءَ درشان کنگ ءَ انت کہ ہر چم ارس گواریت ءُ ہر دماگ بے تاہیر بیت۔ بانک عندلیب گچکی منظور بسمل ءِ شعرانی دپتر پیرزال ءَ را چے سما انت تہا نبشتہ کنت، دگہ یک لچہ ءِ تہا وتی دژمناں کساب ءِ نام ءَ دنت۔ تو اے ہم راستی، دژمن ءِ نیمگا چہ کپتگیں بلوچانی گپڑ گپڑی لاشانی گندگ ءَ گوں اے گپ پدر انت کہ مئے دژمن چو کساب ءِ رنگ ءَ انت۔ روبرکت ءِ لبزانک ءِ تہا شاعر ءِ راست ءُ دروگ ءِ ہبر اولی براں افلاطون ءَ آرتگ کہ شاعرانی گوشتگیں شعر دروگ انت۔ بلے پدا ارسطو آئی ءِ پسہ ءَ را چو اے دابا دنت۔ افلاطون کے اس اعتراض کا کہ شاعر جھوٹا اور بدکار ہوتا ہے، ارسطو یہ جواب دیتا ہے کہ فن شاعری پر صحت کا وہ نظریہ عائد کرنا جو زندگی کے دوسرے امور پر عائد کیا جاتا ہے، غلط ہے۔ شاعر کی غلطی صرف اس وقت غلطی ہے جب وہ نقل کرنے کی صلاحیت میں ناکام ہو۔ اگر وہ کسی پیشے کے بارے میں غلط معلومات باہم پہنچا رہا ہے تو یہ شاعرانہ غلطی نہیں ہے۔ ڈاکٹر جمیل جالبی، ارسطو سے ایلیٹ تک۔ بلے مئے اے نبشتہ کار انگت شعرانی تہا راستی پٹاں ءُ آئی ءَ را مزن کناں، بلے شاعری ءِ مستریں راستی آئی ءِ ازم انت، نئے کہ زندگی ءِ لس راست ءُ دروگ انت۔